هن وقت اسان آهيون هڪڙي گهر ۾ جيڪو گهر ابتو آهي، معنيٰ هي ڇت هجڻ گهرجي ۽ هو فرش هجڻ گهرجي، پر هاڻي فرش مٿي آ ۽ ڇت جيڪو آ زمين ۾ آ، جتي اسان جا ڪجهه دوست آيل آهن، ڏسن ٿا ته هر شيء مٿي آ ۽ چڪر ٿا اچن. ان اهڙو اسان سان گڏ جتن به آهي جيڪو رنائوڊ سنڌي سنگر آ، پر هتي چڪر اسان کي اچن ٿا، اهڙي طرح هنن ٺاهيو آ. هي ڏسو اسان مٿي شوز توهان جيئن اچو ٻاهر ته شوز توهان جا مٿي ٻارن جا شوز. شوز ائين ڇڏ، مان هي ٽي وي ڪيئن ڏسان، هي ابتي لڳي پئي آ. صوفا. ڇت مٿي معنيٰ زمين مٿي آ ۽ ڇت زمين ۾. ها نه وائبريٽ ڪاٺي جو گهر آهي that's why it's like wooden. معنيٰ هر شيء مٿي لڳي پئي آ، صوفا مٿي لڳو پيو آ، معنيٰ گهر اپ سائيڊ ڊائون آ ائين سمجهو. جتن ڪيئن با جتن کان پڇندا ڪيئن فيلنگ آ، جتن ڪيئن فيلنگ ٿي ٿئي پئي؟ فيلنگ اهڙي ابتي فيلنگ ڪڏهن ڏٺي ڪونه آهي. اهو تون نئين ڪنهن گاني ۾ نه اها ابتي فيلنگ لڳائجان ته اها هي آ. جي سائين مهرباني. شاهد سائين اهو ڀلا ڪيئن هي سڀ شيون ابتي ڇو ڪري ڇڏيندي هتي؟ هي توهان ڏسو هاڻي منهنجي چوائس تي آيا آهيو ته توهان کي اهو مزا ملندا. نه پر توهان هر شيء ابتي ڇو ڪئي آ، معنيٰ اهو اسان سان توهان دغابازي ڪئي آ. بسترا توهان مٿي لڳرائي ڇڏيا آهن ڇت ۾. اڇا اڃا ته واش روم اچي ويو مٿي واش روم ٽوائليٽ روم. هليا سجاد تون واش روم اٿي آ وا ۽ سجاد هي ڪيئن لڳندو هتي واش روم ۾ ويٺي ڇت واري واش روم ۾ هن کي ويهارجي هتي ٽب وغيره ايوريٿنگ ٽب ۾ سمهارجي هن ۾. ٻاهر هاڻي بس ٿي ويو اهو ئي آهي. ها. هو ڀلي دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هجان، آهيان سنڌي اهو مان فخر سان چوان، آهيان سنڌي اهو مان فخر سان چوان، گڏجي سنڌي جتي، گڏجي سنڌي جتي. مان ته سنڌ سان ملان. ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان. ٻوليان ٻولي سنڌي، ٻوليان ٻولي مٺي، گيت سنڌي ڳايان، ها مان سنڌي آهيان، ها مان. ها مان شان سان مان سان فخر سان سنڌي آهيان.